ہاں، او اماں، او کیا حال ہے؟ فیضا ککڑ آئی شودا۔ اچھا۔ تے او آکھیا، بی بی، ٹیبل بیٹھے اے رنجڑ تھئی۔ اچھا۔ اکے کوں آکھ، تیݙے گھر آندی ویندی ہے، میں آندی کا چکر۔ میں آکھیا، میں کہا، کائے نہ، او خبر ہے پرنیندی ہے، نہیں پرنیندی، پرنیجے تاں او آپ نہیں پرنیج سڳدی رنجڑ جو ہے۔ اوں آکھیا، کائے نہ بھیݨ، توں آکھ۔ اچھا۔ میں آکھیا، میں آکھ۔ میں کوں آکھیا کوئی نہ۔ بڑا شودا پھر ذرا پجرا فیاض شودا ونڄے ماسی او۔ فیضا سݙیندا کھڑے۔ اچھا۔ پہلے تیرا ابا بیٹھا ہوا تاں میں آکھیا بھئی توں آکھ کائے نہیں بیٹھی۔ اچھا، تاں اوکوں آکھیا میں چلو کروا ݙیندی ہاں رشتہ۔ ہاں، میں آکھیا میں کرا ݙیندی۔ اچھا، او آکھیا کائنا ہئی، پر آکھیا کائنا ہئی۔ اچھا۔ میں آکھیا، میں آکھیا میری بھیݨ، میں ہی کائنی کہیں اتھاں کر جمع، میں آکھیا کتھے نکاح چا کیتا پیا، میں آکھیا میری بھیݨ میں نہیں کتھے نہیں کرے۔ بس ڳالھ ختم۔ او شودا روز پھردا رہ ڳیا، میں توں بی بی کوں آکھ، دیڳ میں اتھائیں چڑھیساں۔ تیݙے در تے کھڑا ٻڑکدا ہوساں۔ تے گھنی میں اتھائیں آساں۔ اچھا۔ او تاں فیاض او آکھ ݙتا، پچھے تاں آکھ مندے گا تے آکھے۔ کیا سن دھی پئی ݙیندی اوکوں، دیڳاں ہے کٹاݨی پرنیندی ملوچ کوں پئی تے دیڳاں اتھاں پیا ٻڑکدی۔ اچھا۔ تے اماں تے او ولا پچھے اوندے کولوں مݙیاں تے کھاندی رہ ڳئی اسے غریب۔ ہاں، مݙیاں، مݙیاں۔ ہاں۔ ہاں، کجھ رشوت نہیں ݙیندا تیکوں؟ ہاں۔ جیویں بندہ کہیں کم کڈھاوݨا ہوندا ہے۔ کوئی مٹھائی، کوئی رس گلے، کوئی شراب، کوئی ݙیوݨی گھنݨی۔ میں کوئی چیزاں بھاندی نہیں، میں آدھی کائنا ہمی۔ اچھا۔ میں پچھے شودا تانگ چھوڑ ڳیا، میں اوکوں آکھیا، کاکا، او نہیں کریندی، میں کوڑ مار ݙتا۔ ابے اوکوں ولا کجھ آکھیا یا آپے؟ نہ، اوں کئی ڳالھ نہیں آکھی۔ ہاں، بس او تیݙے نال او لڑدا رہیا۔ ہاں، ہاں، او پتہ ہی کائنا۔ اچھا۔ میکوں آہدا رہ ڳیا شودا۔ میں پچھے بابا نہ بندہ بجو، میں آکھیا، کاکا، او نہیں کریندی۔ یہ کیا کرے؟ راضا روز آ ونڄے فیاض اللہ دا بادشاہ۔ مسڑو جی، بیٹھی، میں کہ جمعہ دا پیٹ مارے ہاں۔ ہاں۔ میں کہا، گھل ݙے ماں کوں تے مریسی۔ کڑی میں ڳولیندی پئی ہاں، جمعہ روزہ مریسی۔ بھئی کئی طرح چاچا پچھے۔ بندہ ونڄے، مسڑو جی، تیار ہیں تاں؟ اچھا۔ میں کہا، ہاں، تیار ہاں۔ کیا کرے؟ صبح دا پتر میں کہتا نہ آیا کر۔ توریا۔ اچھا۔ روز ہی میں آ بنے آکھاں۔ ہاں۔ کیڑھا پیو تیرا اتھاں؟ میں گجھ ونڄے میں تیار ہاں۔